همه شما رو با رای جنرال طبق نقشه تصدیق نموده دستگاه اجرایی پرزیدنت جمهوری ترکستان امروز نشست مطبوعاتی جهت تامین ولایت قانون حمایت حقوق آزادی انسان و شهروند در مسائل اول سال 2026 مطرح دستگاه جمهوری ترکستان یordamchi prezidenti Cumhuriyet Türkistan Royal ve Masalı Hukuki namayande Komil Prezidenti Cumhuriyet Türkistan da Meclisi Milli ve Meclisi Namayandagani Meclisi Oliy Cumhuriyet Türkistan Muhtaram Alizoda Zarif در نشست مطبوعاتی شرکت کردند. همچنین و کلی جلسه دعوت شدند معاونین پرокурор گنرالی سردار ریاست شعبه و دیگر فرماندهان مسئولی شرکت کردند. در این دوره با مقامات 22063 مراجعت شخصان واقعی و حقوقی وارد گردیده 6620 عدد خانه 642 عدد رد و با 4152 عدد طلبات سامان فهمیده داده شده است. همه ما می‌دانیم که یکی از هدف‌های استراتژی دولت و حکومت جمهوری ترکستان تامین استقلالیت انرژتیکی کشور میباشد. محترم پرزیدنت مملکت در تمام سخنرانی‌هایشان جهت پیشگیری تلفات نیروی و دزدی و اسب کردن مبلغ‌های سوها نسپردن مبلغ‌ها در این سوها قید می‌کنند. بنابراین ما کارمندان مقامات حفظ حقوق این سمت رو یا همچون یکی از سمت‌های افزایش‌ناکی مقامات پروکوراتورا حساب می‌کنیم. در این دوره اوید قانون‌ویران‌کنی که واضح نامبر کردن ذکر کردن اوید همین مسائل تنها 117 پرونده جنایتی آغاز کرده. در واقع در نتیجه کاربری کارمندان مقامات حفظی حقوق و دیگر ساختارهای دولتی در این دوره تلفات نیروی وقت در جمهوری خیلی کم شده است. مبلغ‌های قرضداری هم زیاد و بودجه وارد کرده شدند. لیکن جنایتکاران هر لحظه راه‌های نوی دزدی همین بحث رو برای خود جستجو کرده می‌کنند. یعنی با کدام مضمون اساساً رو برای پیشگیری کردن این نمود جنایت‌ها حساب‌کنک‌های بیلینگی استفاده می‌برند. در شرطنامه‌های جمهوری ادامه دارد این کار. اگر پیشتر با رقم‌های شماره‌ای در همین حساب‌کنک بیلینگی رو تغییر دادن مبلغ بعد سپرده نشود باز این بار راهی نو انتخاب کردن در یک حادثه معین شده است. در یکی از کارخانه‌های سنگ و شغل در شهر اسفراد با همین حساب‌کنک بیلینگی باز یک اسباب دیگر رو پیوست میکنند که ولی مثلی چقدر که ما مثلا کاندیشنر یا تلویزیون رو با پول استفاده می‌کنیم همین خیلی کار می‌کنه. من اگر ما پول تزریق کنیم حساب‌کنک بیلینگی از کار میمونه لیکن مضمون اون نداره که بعد استفاده نشده است. بعد استفاده می‌شود. مثلا سنجشگر فقط می‌بیند در وقت سنجشگر می‌تواند کار کند اگر نباشد خاموش لیکن بعد رفتن می‌گیرد. همین حالت یوز گفتم در همین کارخانه زیاده از 5 میلیون سومون از اون خودکنی مبلغ است از پرونده جنایتی آغاز و تفتیش شده است. محترم نمایندگان باشگاه عربی با توجه شما رسانیده می‌شود که در نتیجه فعالیت درستی مقامات حفظ حقوق جمهوری ترکستان در این نیم سال جنایتکاری در جمهوری ترکستان کم گردید. پیش از همه این از طلبات‌های پرزیدنت مملکت است چون که محترم جناب ولی در جلسه شورای امنیت و دیگر سخنرانی‌های خود خواهی می‌کنند که وظیفه مقامات حفظ حقوق تنها از دستگیر کردن، حبس کردن و پس پنجره کردن شهروندان عبارت نیست. باید مقامات حفظ حقوق کشور جهتی پیشگیری نمودن جنایتکاری سهم ارزنده خود را گذارند. نتیجه همین بود که در یک جایگی با همه مقامات حفظ حقوق جمهوری در نیم سال اول سال 2026 جنایتکاری را با حساب 10,003 بود. یعنی که 1358 جنایت کم شد. سال اسفند اگر 13089 باشد باز 11731 شد. شعبه امور پروکوراتور گنرالی جمهوری ترکستان
маълумотҳои умурии 6 соларо нимсола ва нимсола таҳлил карда маълумот додам. Баён шуд ки дар 6 соли охир ба 10% кам шудани ҷинояткорӣ дар ҷумҳурии Тоҷикистон ин бори аввал аст дар 6 соли охир. Асlan кадом намуди ҷиноятҳо кам шуданд? Пеш аз ҳама ҷиноятҳои васни, ҷиноятҳое ки аз тарафи шахсони пеш суд шуда содир шуданд. Дуздӣ, роҳзанӣ, ғоратгарӣ, тамаҷҷӯӣ, авбошӣ, таҷовуз ба номус, савдои одамон, ҷиноятҳои экстремистӣ, террористӣ, агар дар имсолаи соли 2025 685 ҷиноят содир шуда бошад, пас дар ин имсола 576 ҷиноят, яъне 109 бадар ҷиноятҳои экстремистӣ ва террористӣ кам шуданд ки ин қариб 16%-ро ташкил медиҳад. дар баробари ин баъзе намуди ҷиноятҳо хусусияти тамоили болоравӣ доранд, аз он ҷумла кушторҳо 13 адад зиёд шудааст, яъне аввал 28 адад буд, ҳозир 41 адад шудааст, лекин ҳамаи кушторҳо дар ҷумҳурии Тоҷикистон дар нимсолаи аввали соли 2026 содир шуда кушода мебошанд. Яъне ҳар як ҳолате ки ки содир кардааст ба мо маълум аст, парвандаи ҷинояти оғоз тафтиш шуда истод. ҳамчунин ҷинояткорӣ аз тарафи ноболиғон, ҳамчунин худсарона ишғол кардани қитъаи замин, муомилоти ғайриқонунӣ мавруди муқаддим ва аз он ҷумла ҳолатҳои содир шудани садамаҳои нақлиётӣ низ ҳам зиёд шудааст, ҳам фалоташ зиёд шудааст. 187 адад ва 508 адад ҷароҳатҳои ҷисмонӣ гирифтааст. дар ин давра ҳолатҳои ғайриқонунӣ дастгир кардан, ҳабс кардан ва ҷавобгарии ҷиноятӣ кашидан ё ҳукми сафедкунанда баровардан аз ҷониби судҳо ҷой надорад. албатта яке аз самтҳои муҳими боз фаъолияти мақомоти прокуратура ин ҳамарӯза тарғибу ташвиқ бурдани корҳои фаҳмондадиҳӣ мебошад. дар ин давра 14011 суҳбат вофиллук завонда шудааст, дар воситаҳои ахбори умма бошад 2333 маротиба баромадҳо доир карда шудааст. муҳтарам намояндагони васоити ахбори умма, мо аз ҳамкорӣ бо шумо хурсандем, доим ҳамкорӣ мекунем, чунки саҳми шумо дар таъмини волояти қонун ҷой дорад, чунки шумо ба воситаи дар воситаҳои ахбори умма ҷой кардани саривақтӣ ҷой кардани маълумотҳо оиди вазъи қонун ва эромкунӣ, бо ин роҳ шумо метавонед пешрои ҷинояткориро гиред. саломат бошед ба саволо мегзарем. Алейкум, Исаёв ҳастам, хабарнигори газетаи Мардуми Сир. Хуб, суоли ман чунин аст. Таври маълум аст, дар тӯли 35 соли истиқлолият дар бораи аф аз ҷониби сарвари давлат 18 маротиба қонун дар бораи аф аз тарафи сарвари давлат қабул шуда 100,000 зиндонӣ ба озодӣ баромадааст. Аммо мутаассиб дар амнистияҳои қаблӣ будану мавидҳое ки ҷинояткарон аз озодӣ баромадаву ба хона нарасида дуюмбора, яъне то хона расидан боз ҷиноят карданд. Имсола метавонед гуфта ки имсола яъне афшудаҳои нав боз ҷиноят карданд ё на? аввалш ин ки ин санадҳои аф аз ҷониби муҳтарам президенти мамлакат ҳамчун як санади инсондӯстона ва маҷлиси намояндагон пешниҳод мегардад ва ба имзои кулли президенти мамлакат тасдиқ худашро меёбад. санадҳои аф ҳамеша аз тарзи қабули қонуни аф аз дигар қонунҳо фарқ мекунад. баъзе қонунҳо агар барои ҷоибдорӣ бо маҷлиси миллӣ, маҷлиси олӣ пешниҳод карда шавад, ин санади аф пешниҳод карда намешавад, яъне баъди барраси дар маҷлиси намояндагон аллакай имзо мешавад. ҷиҳати саволе ки гуфтед ки аз худи муассисаи ислоҳӣ баромада ҷиноят дар давоми агар 18 аф гирем таҷрибаи солҳои пешина будан мехел борад. баромада холи ба хонаш нарасидан роҳ бо ҷиноят дастгир кардан, лекин кам аст ин хел ҳолат. лекин умуман гӯем ҳаст ҳолатҳое ки баъди баромадани аф ҳам ҳозир чӣ хел накардам вай гузашт мекунанд аз гуноҳи вай оро ҷавоб медиҳанд, лекин баромада бо дигар ҷиноятҳо содир мекунанд. агар ин хел ки набуд шахсоне ки 5 маротиба 7 маротиба 10 маротиба суд шуда буда намешуданд. нест хел савол пайдо намешуд, лекин ҳаст ки онҳо чанд маротиба ҷиноят созир кардан ва дар ин вай рафта боз ба муассисаи ислоҳӣ баргаштанд. дар афи навбатӣ барои маълумот ба шумо мехоҳам фаҳмонам ки ин то ин лаҳза ки мо ҳозир бо шумо дар суҳбат қарор дорем 13570 нафар айбдор шаванда, суд шаванда, маҳкум шуда аз ҳамин афи навбатӣ ба фуруғ гардиданд. инҷа ҳаст ҳолатҳое ки умуман аз ҷавобгарии ҷиноятӣ озод карда мешаванд ва ё ки муҳлати ҷазои онҳо кам карда мешавад. дар ҳамин 13570 адад ҳам роҳ аст. саломат бошед.
در طول 6 ماه حساباتی چند نفر از جانب پروکراتورای گنرالی در پیگرد بین‌المللی یا خود جستجوی اینترپول قرار گرفته و چند نفر را پروکراتور بخشید و چند دیگران تماما به وطن برگردند. این جنایت‌های خصوصیت اکستریمیستی تروریستی داشته می‌باشند. تا این لحظه نسبت همین کاتگوری جنایت‌ها در گفتگو 4016 نفر قرار دارند و جمهوری تاجیکستان از حساب اون گفتگوهایی که ما اعلام کردگی شهروندان در دیگر دولت‌ها دستگیر شده و تاجیکستان آوردن 77 عدد رو تشکیل می‌دهند. سلامت باشید. مرحبا دیگر سوال اول این است که تفتیش پرونده مرگ مهران آقای بوران با کجا رسید و دو کارمند پروکراتور فیروز سعیدزاده و دولت طلب‌زاده در حقیقت در این جنایت پذیرفتند یا نه تحقیق پرونده چی شد؟ یک سوال دیگر اخیراً در رسانه‌ها و شبکه‌های اجتماعی خویشاوندان یک نفر از جمهوری پولشا اسدالله بابایف که گفته میشد عضو جنبش اصلاحات و رشد تاجیکستان است گفتند که اون کس از آلمان دپورت شده است و در شهر دوشنبه بازداشت شده است ولی ما میگیم که ما نمیدانیم که در کجا هست و چی هست و آیا این در حقیقت آورده شده است و اتهام علیه او چیست. یک سال دیگر از پروکراتور حربی دارم که در نیم سال همین 2026 چقدر مرگ سربازان در با قید گرفته شده است و آیا حالت‌های آنها تحقیق شده است که سبب اساسی مرگ همین سربازان چی است؟ سوال اول نسبت نوعی گواهی نسبت نوعی گواهی کرونا در وسطای اخبار ما معلومات بسیار پخش شد و وابسته به این کار نسبت سابق کارمند پروکراتورای گنرالی جمهوری ترکستان مفتشی کلان‌های و کارهای مخصوصاً مهمی پروکراتورای گنرالی جمهوری ترکستان سعیدزاده فیروز پرونده جنایتی با ماده 109 قسم 1 کدکس جنایتی جمهوری ترکستان آغاز کرده شد او دستگیر و در حبس حاضر قرار دارد. تفتیشات پرونده جنایتی در این لحظه ادامه دارد. ما با این حتما قرار قانونی خود را قبول کنیم. نفر دیگه که گفته میشه کی نفر؟ یک کارمند دیگه دویم کارمند این درباره عربزاده هست. این مفتش پروکراتورای گنرالی در حادثه خودکشی نوعی بود دست ندارد و همچون همکار همچون راننده در ماشین وی به سفر خدمت سعیدزاده فیروز به سفر خدمتی به کارهای شخصی خودش به نوعی در باز سفر کرده است در روز استراحتی و استفاده کرده است از رانندگی دیگر مفتشی پروکراتور و اینجا پرونده جنایتی تنها نسبت سعیدزاده فیروز آغاز کرده شده است نه اینکه نسبت عربزاده برای در این جنایت عربزاده دست ندارد. نسبت اسدالله بابایف وابسته ба Асадулло Бобоев маълумоти расмӣ ҷой надорад. аз Польша мо ягон нафарро дар ин 6 моҳ истирдод накардаем. نسبت پروکراتور حربی من به شما گفتم هستم که در اول من درباره بعضی جنایت‌های به شما گفتم بعضی جنایت‌های در جمهوری تاجیکستان حتی نیم ساله و نیم ساله 6 ساله مثال آوردم که بار اول 10 از 3% کم شده از جمله در ساختارهای حربی جمهوری تاجیکستان نیز جنایت‌های کم به قید گرفته شده است. قریب زیاده از 40% جنایت‌های در ساختارهای حربی قدرتی کم شده حالت فیرو کم شده است حالت لطوکوبی سربازان کم شده است. این البته حالت صادر شدن جنایت‌های کارپسیونی باشد 50% کم شده است در ساختارهای حربی. فقط حاضر یکانه حالت و ما کمتر تشویش آور باقی میماند این صادر شدن فوت‌ها و صادر شدن قصد خودکشی یا خودکشی که در بین خدمتچیان حربی جای دارد و تمام کارمندان پروکراتور در این سمت همه روزه کاربری دارند. من سوال داشتم در مورد استراتژی مقاومت بر تروریسم و اکستریمیسم در 5 سال اول کدام کارها به انجام رسانده شده و در 5 سال این بعد چقدر نقشه چرایی‌ها با نقشه گرفته شده است. سردار مرکز یگان اطلاعاتی اویداد پیشگیری اکستریمیسم تروریسم و کیبرجنایت جمهوری تاجیکستان علاوه در 3 مرحله استراتژی پیشگیری اکستریمیسم و تروریسم را عملی کرده است.
باری اول اون برای سالهای 2016-2020 بود، باری دوم برای سالهای 2021 و 2025 و اینا 26 فوریه سال 2026 حکومت جمهوری استراتژی نو پیشگیری اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان رو برای دوره تا سال 2040 قبول نمود. وابسته به سوال شما که چی کارها انجام داده شد، در 13 سمت کارهای معین انجام داده شده بودند، از جمله در سمت کارها جوانان، کارها زنان، کارها شخصانی از منطقه‌های جنگی برگردانده شده و دیگر سمت‌ها و استراتژی نام جمهوری تاجیکستان 2013 سمت‌های نو دارد، اون هم در عرفه تطبیق کنی است و نقشه عملی ما برای سالهای 2026-2030 قبول کرده شده. امروز از جانب تمام نهادهای بیش از 40 نهاد دولتی جمهوری تاجیکستان تطبیق شده است. وابسته به معلومات بیشتر باید به تطبیق استراتژی ها شما میتوانید با سامانه سیتی سکرتریات جمهوری مراجعه کنید، در اونجا معلومات بیشتر و مفصل هستند. یک بار من در معلومات گفتم که ما و همشهری جنایتکاری در جمهوری تاجیکستان مشاهده کردیم، تحلیل کردیم که 1358 جنایت شده است، مخصوصا جنایت‌هایی که به سمت اکستریمیسم تروریسم روانه شده است. اگر در نیم ساله سال 2025 685 عدد صادر شده باشد، در این نیم ساله 576 عدد 109 عدد جنایت کم شده است. این شماره زیاد است. 109 عدد این یک جنایت 10 جنایت نه، 16% کم شدن جنایت‌های اکستریمیستی تروریستی. این از فعالیت خوبی مقامات حفظی حقوق جمهوری تاجیکستان شهادت می‌دهد که اساس آن را همین استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم تشکیل می‌دهد. همچون راه نمود. سلامت باشید.